تاع نيجيريا راح يهضر غدوه يلعبوا مع المروك ان شاء الله. تفضل. Mon groupe est fatigué. ما سمعتكش مليح واش قلت دوكا؟ Mon groupe est fatigué. كيفاش طون غروبي فاتيكي؟ ليكيب تاعك راهي فاتيكي حاب تعيني. وقتاش عياو؟ وقتاش عياو نيجيريا كيلعبوا كونترنا؟ شكون عياهم؟ زروقي عياهم راك حاب ما عياو ما والو مي لحقتوا المروك ولا فاتيكي كانوا طالعين هابطين شغل العواد اللي جوا تاع نيجيريا ولا دوكا عياو. هذاك طف في التلفزيون خلاص الماتش شعلت وزدت سوايع من بعد لقيت لي جوار مازالهم طالعين هابطين ما عياوش. وين عياو؟ عياو المروك. Donc il va peut-être falloir que je change mon fusil d'épaule, mais aujourd'hui je suis dans cette, وي je suis dans cet état d'esprit, واش بيك ربحت c'est-à-dire, واش كاين قول احكي. ouais, on va peut-être jouer, on va peut-être essayer de laisser la balle au Maroc, ما سمعتكش مليح. اللي من تخلي لا بال peut-être essayer de laisser la balle au Maroc, laisser la balle et au puis les attendre. et puis les attendre. Laissez la balle au Maroc يا العزيز. قول je préfère قول laisser la coupe au Maroc ماشي laisser la balle au Maroc. et puis les attendre. وين تسناهم جايين من العمره باش تسناهم؟ قول راك حاب تهبلني. الجماعه علاش راكم تعيوا في لي جوال؟ اعطوا لهم لاكوب ديريكت والله. علاش يلعبوا ما يدوشوا وينحوا العرق؟ ما تعرقوا ما والو. ردوا لاكوب ديريكت تاع المروك عطوها المغرب نورمال ما فيها والو. خويا على واش جامي الانترينور يهضر هكذا على ليكيب ديالو قبل الماتش. Parce qu'on a vu que durant cette, tu as rien vu. c'était un peu بلع خلاص بلع. بلع قول لهم عطوني دراهم بلع. difficile quand نتايا tu étais dans une,